تساں اپݨے پچھو، ساݙا اللہ اکبر ہے۔ کم کر بس۔ یار ناراض نہ تھی۔ ناراض آلی کیڑھی ڳالھ ہے؟ ݙیکھ ہاں۔ اچھا بھائی ڳالھ سݨ۔ لڳدی میں تے میری ویڈیو خراب کرنی، بس صحیح ڳالھ ہے۔ یار قسم دی یار۔ بندہ ویڈیو بݨیندا کھڑے، چلو بندہ ویڈیو بݨاوݨ ݙیوے یار۔ کمال ہے تہاݙی یار۔ تساں آ کے میرا رش پے ڳئے، جیویں پتہ لڳدا ساں تے کوئی بین واجا وڄیندے کھڑے ہیں یار۔ کہ ڈھولکی وڄدی پئی تے۔ اچھا ہݨ امپورٹنٹ ڳالھ۔ صحیح، جیڑھی ڳالھ صحیح صحیح کرو، ویڈیو بݨے، جشن آزاد۔ میکوں اے ݙسا، پرینک ݙیہدا ہوندیں؟ کیا؟ پرینک ݙیہدا ہوندیں؟ کیا ہوندی ہے؟ پرینک کݙاں ݙٹھے؟ پرینک کیا ہوندا ہے؟ پرینک کیا ہوندا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، آپ کا نام؟ حافظ محمد عزیر۔ حافظ محمد عزیر۔ عزیر بہت پیارا نام ہے ماشاءاللہ یار آپ کا۔ جی ماشاءاللہ۔ اچھا عزیر بھائی، آپ یہ بتائیں، اسلامی مہینے کون سے ہیں؟ تقریباً مجھے پتہ نہیں ہے۔ یہ ہو سکتا ہے، دیکھو آپ حافظ صاحب، اسلامی مہینوں کا آپ کو نہیں پتا۔ اسلامی مہینے تو نام تو مجھے آتے ہیں سر۔ کون کون سے نام ہیں؟ محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، ماہ رمضان۔ گڈ ہو گیا۔ نہیں۔ یہ قرآن مجید حفظ کیا ہے؟ ہاں جی۔ اور سکول؟ سکول میں پڑھا نہیں جی۔ یار، ایک منٹ یار۔ السلام۔ نہیں، سکول۔ وعلیکم۔ کیا حال ہے بھائی جان؟ ایک منٹ۔ السلام۔ نہیں، سکول۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ۔ سکول نہیں پڑھے؟ کوئی نہ، سکول ݙیکھو، اے ٹوپی پاتی ودے سکول پڑھدا ہوسی۔ پنجویں چوں پاس کائنا تھیا ہوسی، ایندے ماں پیو کوں مدرسے پا ݙتا ہوسی، ونڄ پتر توں پڑھ لکھ نہیں سڳدا، اتھاں ونڄ کے توں قرآن حفظ کر۔ ایویں نا ملیر، غلط نہیں میں آہدا پیا نا؟ میکوں، اچھا، کتی پڑھے ہوئے وے؟ پڑھے ہوئے تے میں کائنی، لیکن میٹرک میں کر آیا۔ میٹرک ماشاءاللہ کتی نمبر آئے ہن؟ فی الحال ہݨ ݙتے پیپر، نمبر کائنی۔ ہݨ ݙتے، نمبر کائنی آئے؟ جی۔ کتی سال دے وے؟ جی؟ کتی سالاں دے وے؟ توں کیوں پچھدیں، توں کیا کریں؟ 20، 21 سالاں دے وے۔ ہاں۔ بھائی، توں ویڈیو بݨاوݨا، تیرا تو مقصد ہے یار۔ اے میں تیکوں ݙساواں۔ یار، توں اپݨا کم کر۔ او یار، ڳالھ سݨو، میری ڳالھ سݨو۔ اے او بندہ اے، او جیڑھا او ٻڈھا نہیں؟ کیڑھا ٻڈھا؟ 80، 90 سالاں دا تھیا ٻیٹھے، او آہدے میݙے حالی وی ہمت کائنی ٹٹی۔ او 10ویں، 12ویں دفعہ فیل تھیا ٻیٹھے، حالی وی آہدے میں ویڈیو او بھائی، سب ویڈیو تو چھوڑ۔ او بھائی، چھوڑ یار، چھوڑ، تڑی بڑی نہ کر توں۔ تڑی بڑی والی ڳالھ کیڑھی؟ حافظ صاحب، تساں اے ݙسو۔ اچھا، میں تہاکوں ݙساں، ماہ رمضان دے مہینے پاکستان بڑے، ماہ رمضان۔ اچھا، اے تساں ݙسو، ماہ رمضان دی کیڑھی تاریخ کوں بڑے؟ اینکوں تھوڑی پتہ ہوسی۔ تیکوں پتہ، توں ݙس۔ میکوں تاں کائنی پتہ، ایندے کنوں پچھو نا۔ یار والی۔ اے کمال ہے یار، ایک منٹ یار، سر، ویڈیو توں کیوں خراب؟ کتی آیت ہے؟ ہیں؟ قرآن پاک دی کتی آیت ہے؟ میں ٹوپی تھوڑی پاتی وداں۔ پا کے پتہ لڳ ویسی تے۔ اے یار، ٹوپی پاوݨ نال بندہ مولوی تھوڑی بݨ ویندے۔ ڳالھ جیلے پتہ نہیں ہوندی۔ یار، ساکوں ݙساؤ جو ساݙے علم وچ اضافہ تھی ویسی، ٻیا کیا چاہیدے ساکوں؟ بس توں کیوں آ تے کال کریندا پئیں بھئی، اتنی توں کوئی پڑھیا ہے، فلانا ہی تھی ڳئی۔ او یار، اصل ڳالھ پتہ کیا ہے؟ او ݙیکھو، جیڑھی ڳالھ میݙے کول پچھی میں ݙسی ہے۔ جیڑھا میرے کوں معلوم نہیں، میں کوڑ ماراں، کوئی گناہ چاواں سر تے، کوئی فائدہ ہے؟ صحیح، پکا سچا مولوی ہے، میں ایندی گارنٹی ݙینا، اے بندہ سچا پکا مولوی ہے۔ استاد جی، نماز پڑھویندے نا، کوڑ نہ ماریں۔ کیڑھی مسیت اچ؟ ساجوال دے میرا۔ توں میکوں بھل ڳئے ہوݨیں وے، ایہا ڳالھ ہے۔ تو واقف ہی میرے نال ڈرامہ بڑے۔ اے واقف ہے تے ہݨ انجان بݨا ٻیٹھے استاد جی، اے پچھڑیندا نہیں پیا، ایندے پچھوں اساں نماز پڑھدے رہ ڳئے ہیں۔ اے ہݨ ساکوں نہ پہچاݨے تے ایندے ساݙا قصور تھوڑی ہے۔ اوے صاحب، میرے نال ہی مذاق ہے، چاچے نال مذاق ہے یار۔ یار، توں میرا حال تے نہیں یار، کمال ہے یار، توں اچھا نہیں کیتا یار، صحیح ڳالھ۔ یار، چاچا، توں میرے نال مذاق کیتی ہے یار۔ مذاق نہیں۔ ہاں۔ نہیں تو یار، کیڑھے محلے والی مسجد ہے؟ محلے والی؟ ہاں، کیڑھی مسجد وچ پڑھے نے؟ پہلی مسجد ہے اور کیڑھی؟ فلک شیر والی مسجد ہے۔ فلک شیر ہوݨیں دی مسجد ہے نا؟ جی ہاں۔ تیرے نال ہک ٻیا مولوی ہے کائنی؟ جی ہے۔ ہے نا، ول تیکوں ٻیا کیا چاہیدے؟ چاچا پورے نشانیاں ݙیندا کھڑاں۔ نہیں، تساں ݙوہیں میرا یار، تو کوئی طریقہ ہے یار، کمال یار، ایک ویڈیو ستیاناس کرے بندہ اتنا ٹائم نہیں، اتنی لمبی ویڈیو، یوٹیوب تے ہوندے لمبی ویڈیو بݨ ویندے، لوک ݙیہدے کائنی۔ میری ڳالھ سݨو، اے لمبی ویڈیو کوں چھوڑو، لوک تاں پاڳل ہن، او تاں انٹرٹینمنٹ اپݨا چھوڑ ݙیندن۔ لمبی ویڈیو ݙیکھݨی چاہیدی ہے، لمبی ویڈیو وچ بندے کوں ہک الگ چیز ݙیکھݨ کوں ملدی ہے، نویں چیزاں ملدن، گرومنگ تھیندی ہے لوکاں دی۔ وݙی ویڈیو مولوی صاحب تے رلیا وے۔ یار، اساں رلے کائنی سے، بھائی میکوں نہیں پچھڑیندے پئے۔ میں تاں اوندا ہی نہ کوں تڑی بڑی کیتی ہے۔ اتھے ٻہہ، اتھے ٻہہ، اتھے ٻہہ۔ ہاں۔ 2 منٹ۔ پر پہلے بھائی جان، سارے ݙیکھو تساں، انہاں ݙو دی شکل ملدی ہے کہیں صورت؟ کوئی ملدی ہے نا؟ بس مرضی دی ڳالھ ہے استاد جی، ہݨ توں نہ پہچاݨے تاں ول ٻئی ڳالھ ہے۔ اچھا، ایویں سکے؟ ایندے پچھوں استاد جی میں اپݨی زندگی دے 2 سال برباد کر ݙتے نے چھوہر دے پچھوں۔ یقین منو، اساں ݙوہیں اکٹھے قرآن پاک پڑھݨ ویندے ہاسے۔ کوڑ مریندن، پھٹ ویندن مرے۔ او یار، اڳے بندے کوڑ مریندن، پھٹ ویندن، ولا اپݨے نبی سئیں دعا منگی، ہݨ نہیں پھٹدے، تیکوں گیا نہیں، گیا نہیں، اللہ۔ میں ہوں مسیت تے، میں 2 مہینے تے توں میں 2 سال تو کتے کرنا۔ یار، میں قسم دی 2 سال دی میں ڳالھ کائنی کیتی، میں کہ اڳے دی ڳالھ ہے۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ مرضی دی ڳالھ ہے یار، قرآن پاک دا لفظ سدھا پڑھ۔ او یار، سوری بھائی جان۔ قرآن پاک، معذرت ہے یار۔ مذاق ہے آپت ہے۔ دیکھو نا، مذاق۔ قرآن پاک نال مذاق نہ بݨا۔ سارے، اے بندہ میرے کوں نہیں پچھڑیندا پیا، تہاݙے کنوں اپیل ہے، تہاݙے لوکاں کنوں اپیل ہے، ایکوں آکھو ساکوں پچھاݨے، ٹھیک ہے، اے میری سکی بوا دا ٻال ہی ہے، تہاکوں میں ݙسا ݙیواں۔ نہیں، حافظ صاحب، زبیر بھائی۔ نہیں، نہیں، غلط ڳالھ ہے۔ سکے مسات۔ تساں ڄاݨدے وی؟ نہیں، نہیں۔ اے میں ہݨ اے واڄا ایندے کن دے وچ مار ݙیواں نا، اے بندہ میں کجھ ہی کائنا آکھسے۔ نہیں، میرے نا واڄا۔ او تساں کوں ڄاݨدے ہو، تے میں تو کہیں ڄاݨدا۔ یار، ایندا ناں زبیر ہے نا میرے خیال ہے۔ کیا ناں ہے ایندا؟ کیا ناں ہے ایندا؟ بھل ڳئے، زنیر۔ ہاں، زنیر، ہاں۔ عزیر میرا ناں۔ عزیر۔ یار، زنیر، عزیر، اے زبیر، ناں ملدے جلدن، بندے کوں تھی ویندی ہے غلط فہمی۔ نماز میں نے پچھے پڑھی ہے۔ یار، اے میں پڑھی ہے تہجد آلی نماز۔ اگر میں کہا کہ مذاق نہیں یار۔ یار، تہجد آلی نماز نہیں میں پڑھدے۔ او جماعت تک نہیں تھیندی یار۔ او جماعت نہیں تھیندی، تہاݙے پچھوں پڑھی، اساں تہاݙے پیروکار ہیں، اللہ دا بندہ۔ جے جے تساں اتنے پچھوں، ساݙا اللہ اکبر ہے۔ کم کر بس۔ یار ناراض نہ تھی۔ ناراض آلی کیڑھی ڳالھ ہے؟ دیکھ ہمارا۔ اچھا بھائی، ڳالھ سݨ نے۔ یار، لڳدی میں تے میری ویڈیو خراب کرنی، بس صحیح ڳالھ ہے۔ یار، قسم دی یار۔ بندہ ویڈیو بݨیندا کھڑے، چلو بندہ ویڈیو بݨاوݨ ݙیوے یار۔ کمال ہے تہاݙے یار۔ تساں آ کے میرا رش پے ڳئے، جیویں پتہ لڳدا ساں تے کوئی بین واجا وڄیندے کھڑے ہیں یار۔ کہ ڈھولکی وڄدی پئی تے۔ اچھا، ہݨ امپورٹنٹ ڳالھ۔ ہاں، صحیح ڳالھ، جیڑھی ڳالھ صحیح صحیح کرو، ویڈیو بݨے، جشن آزاد۔ میرے کوں اے ݙسا، پرینک ݙیہدا ہوندیں؟ کیا؟ پرینک ݙیہدا ہوندیں؟ کیا ہوندی ہے؟ پرینک کݙاں ݙٹھے؟ پرینک کیا ہوندا ہے؟ پرینک کیا ہوندا ہے؟ کیا نہیں پتا؟ حافظ صاحب تو نہ مذاق کیتے سے، ناراضگی معاف۔ ٹھیک ہے۔ اے ویڈیو بݨے سے۔ اگر نہ، روس ایک منٹ، روس نہیں یار، بیٹا میں کیوں؟ ہک او بندے the channel ہے، ہک میرا چینل ہے، ٹھیک ہے؟ اچھا۔ تہاݙے نال پرینک تھئے، مذاق تھئے، معذرت، ٹھیک ہے؟ ساݙی پہلے the planning ہے پئی، اساں اتھوں ٹرے ہیں، ایں بھائی دا علیحدہ چینل ہے، معذرت بھائی۔ ملا۔ نہیں، ماشاءاللہ، کوئی نہیں۔ غلط نہیں، غلط نہیں، صحیح۔ کوئی نہیں، اٹھی کے، اٹھی کے راضی نہ کوئی نہیں، کوئی نہیں۔ یار، راضی نہ راضی نہ یار، اللہ معاف کرے، ساݙی کری۔ کھڑے تھی کے راضی۔ کوئی نہیں، کوئی ڳالھ۔ راضی نہ ہو، غلط نہیں۔ چلو یار۔ ٹھیک، ماشاءاللہ، کوئی ڳالھ نہیں۔ ٹھیک ہے نا، تہاݙے نال پرینک تھئے۔ پرینک دا مطلب ہوندے مذاق، ہک سوشل ایکسپیریمنٹ اساں کریندے ہیں لوکاں دے نال۔ تہاݙے نال ہی سوشل ایکسپیریمنٹ تھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ویور، یہ دیکھیں، یہ حافظ صاحب سے تھوڑی سی مذاق کی، تو سوری، کیونکہ تھوڑی گپ شپ کرنی چاہیے تھی، کیونکہ پارک میں ہمیں کوئی بندہ نہیں، یہ بندہ، کیونکہ شریف بندے کے ساتھ کام ایسا ہوتا ہے، تو ایسے یہ بندہ شریف بندہ ہے، ایک سائیڈ پہ بیٹھا تھا، ہم نے کہا چلو اس سے تھوڑی سی فنی بات کر لیں۔ باقی اور بہت اچھا بندہ ہے یہ، ٹھیک ہے، نائس پرسن ہے، کوئی لڑائی وغیرہ نہیں کی، کوئی ایسی ویسی بات نہیں۔ اچھا، اور ایک چیز آپ کو بتا دوں، دیکھیں نا، یہ دیکھیں، اگر کیمرہ مین دکھائے، مزہ لینے کے لیے کتنے بندے آ جاتے ہیں۔ اچھا، ویسے بات کرنا، پھر سارے بھاگ جاتے ہیں۔ یہ دیکھیں، اب یہ آپ کو ایک نظارہ میں دکھاتا ہوں، یہ دیکھیں، یہ دیکھیں ادھر، السلام۔ یہ دیکھیں، جیسے، ہیلو، السلام علیکم۔ یہی ویور آ، تو کیا کریں، جیسے بات کرنے کی کوشش کریں۔ اے شکر ہے بڑا۔ اے یار، یہ کیا ہو؟